او درہبات واجہ وشدل۔ بیا، بیا دلوش، امیت انت قرار و ڈڈ و وش باتے۔ واجہ وشدل، مروچی منی جست اشیں، ای قوم پرستی مردم چہ ماتا کہ ودی بنت، ای ہنچو قوم پرست و ناسیونالیست بنت؟ و دلوش، تئی ای ہبر منی ذہنا دگہ جاگاہے برت۔ ہما گپے سرا کہ وہداں گوشتگش، اگر تو مردین زہگ لوٹے، گڑا تپرے بیلے ہمے نپادی چیرا و کر گورا بکن۔ ہو، وشدل، ہنچو؟ ہو، ہو، ہنچین گپ بوتہ، برا گپ ہر کجا چوشین گپ بینہ، بلے منی مطلب اش انت کہ اے وڑیں گپ بے بنیادیں۔ نو تئی جستا من ہمے چیز ہیال کپتوں نا کہ چہ ماتا یکے بی نہ، قوم پرست ناسیونالیست نہ بی۔ اے سرکار انت۔ سرکاری برورد، سرکاری زحمتان کارانی نتیجہ انت کہ مردمانا کجا نیمگا بارت۔ چیزے سرکار گوشی تو من ببے، ہرچی من گوشوں تو ہما رنگ بکن، گڑا تو شر ئے۔ بلے اے بوت نہ کنت۔ نو ایش انت کہ چیزے مردم اے چیزا نہ منی۔ تو اگر منا پہ ہما چما بچارے کہ آدگران چارتہ، گڑا ای بچار اگر قصہ ایش انت کہ خلاصہ وشدل، اگر ای گپ نہ، بلوچی لبزانک وانگجاہ ء وانینگ بوتن انت۔ ہنچوش کہ آوانا ایدگر و آدگر ہست انت، مارا ہمل کلمتی، ہمل جیئند، مارا دادشاہ کمال، مارا بالاچ و چاکر و دگہ آلی ڈگار و کئے و کئے و کئے بازینے بنت۔ نو اے باید کہ مئے وانگجاہ مئے چکاں بوانتین۔ اے چیزاں نہ منی، منا منی زبانا نہ منی، بلکہ منی مذہبا ہم بلکہ بدل کنگی انت۔ گوشتو بیا من ببے، و اے بوت نہ کنہ۔ اے دانک بچک گڑا لہتے رونت وتی راہا مادنیں درگیجنت۔ و اے درگت ء دلوش من ترا اے بگوشوں کہ مئے وڑیں سنگت مردم اے ناسیونالیسمی مکتب ء دو سئے، دو دگہ یا سئے دگہ مکتب ہم دیستگ زانن۔ آ مردمے کہ مثال جنوں، چہ ماتا بوتہ مسلمانی، مسلمانی راہ رہبنداں دیما روگے۔ بلے اگر یکے بزانت کہ آدگہ مکتب چی گوشنت، اشی چی گوشیت، گڑا آ وتی کارا، وتی مکتبی توکا سرپدتر بیت واجہ۔ ہو، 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 چو بگوش، گڑا اے واجہ وشدل سرکار برور۔ ہو واجہ۔ گڑا بچار اے من دلوش تر یک کسانی چی بگوشم، بچار آزاد ملکان توکا سویڈن ببیت، ناروے ببیت، تو مثال جننہ۔ آبودان وہدے کہ گچینکاری بنت، انتخابات بنت، یک سروزیری بدل بیت و کمونانی کماش۔ کمون یک کسانی علاقے، مطلب یک جاگاہے برنگ پشامگ، اگر نہ تو بیار پارود و دو سئے کہ دگہ کسانکیں، ای یک کمونی بنت۔ سویڈن توکا چیزی سال پیسر 291 کمون بوتگن۔ ای کہ آ سیاسی پارٹی کجام گو کجام ہور بیت و دولت یا حکومت وتی وش و اڈ کنن، آ یک گپے کہ اود سروزیر بدل بیت۔ بلے کمونان توکا دولت ہیچ وڑیں سیاست کاری کار نداریت۔ آ کسانکیں پارٹی بس پشامگا ہست، بس۔ اود 11 سیٹاں، ایشیا پنچ کٹتا۔ کشی گوں دگہ پارٹی ہور بیت، وتی سیاست دیما برت۔ و آ دگران کار ہم نیست۔ پدا اے پیسر چوش بیتگ کہ ہر مردمے تقریباً آ نورمال کارامند 33، 31، 33 درصد چہ وتی تنخواہ و چہ وتی چی گوشنت بلوچی ءَ شمشتم۔ تنخواہ۔ گڑا اے 12 درصد روت مرکزی دولت ءَ، آ دگرے روت ہمے علاقہ ءَ۔ او یک چہ یک کمتر باز، نیمی بلکن روت پہ قبری و اگر یکی بمریت یا وا بیت۔ بچہ دراجکش مہ بیت میرین بلوچ، واجہ دلوش، من بہ ہیال مکناں۔ دلوش، مروچی یک ہنچین چیزے من اشکت، منی یک سنگتے پہ منا یک تامرے را داتگ ءَ۔ ایشی ہمے زہرشانی کنگ اتنت تربت ءَ، مئے گوہارانی کہ اودا نشتگ انت اسلام آباد ءَ۔ اے اردو زبان ءَ کہ دین محمد آزاد بہ بیت و اے براس و آ براس درستانی نام گرفت، آخر ءَ یک ہنچیں چیزے گوشتی کہ منا منی ذہنا برت ہما 1360، 61 دنیا وا۔ گوشی، تئی لوگ بن انت، تئی شہر بن انت۔ و آ مہلوک جواب دات، پادا بلوچ، پادا بلوچ۔ گوشی، بے حیائی پوستا لگوش۔ پدا آوان جواب دات، پادا بلوچ، پادا بلوچ۔ منا منی اے ذہنا شومین برت، دزاپ و پہروا کہ ہما وہدان روڈانی سرا ما گوشت، او گہیں ورنا، پادا کہ تئی وطن بن گپت، تئی کوہ و دمن بن گپت۔ او واجہ نصیر، گڑا سک باز بود، دراجکش بود، دلوش، بلے اے شیرین مزاری ءَ سرکار ءَ را داتہ مئے گوہار و مردمانی کہ اسلام آباد ءَ انت۔ بچا اسلام آباد مزن شہر ایت، اودن ڈنی مردم، ڈنی ژورنالیست، سفارت، درو ہمودانہ۔ شان ہر کار کنن کہ شمارا چست بکنن۔ چست مہ بیت و تچ بہ مردم شمئے لوگا نہ روان و ہر کس یک وڑی اے مردمانا کمک بدئیت۔ پلیز، اگہ کرونا مہ بوتیں، باید انت کہ یورپا ہم ہنچوشیں چیز دیما برگ بوتینت کہ ایشانا ما حمایت بکرتینت۔ مئے ذاتی وظیفہ ات۔ بلے مئے کرونا چستی ءَ را کلندر گپتہ۔ دراجکش بوت، دلوش، باندا پدا۔ زندگ بات۔